سڀ سار. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي ستا اٿي جاڳ ننڊ نه ڪجي ايتري ستا اٿي جاڳ ننڊ نه ڪجي ايتري سلطاني سهاڳ ننڊون ڪندي نه ملي. سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اڄ هفتي جو پهريون ڏينهن هجي رامو ۽ راڌا سهڻا رنگ کڻي اوهان سڀنين جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. ۽ هي جيڪو ڇنڇر ۽ آچر جو جيڪو ڏينهن هجي اهو محبتن سان ڏينهن هر ڏينهن ته ڀلو هجي پر هر ڏينهن کي گذارڻ پوء اوهان جي وس ۾ هجي ته ڪهڙي به حال ۾ هجو ڏينهن کي سهڻو ڪري گذاريندا هجو زندگي جو هڪ هڪ پل جيڪو هجي اهو قيمتي هجي ان کي اوهان اهڙي نموني گذاري ڇڏو نه ڪه تاريخ ۾ نشان ڇڏي وڃي ماڻهو ته هر ڏينهن کي پوء تعليم جي ميدان ۾ هجو هنر جي ميدان ۾ هجو ٻني ٻاري جي ڪرت ڪندا هجو مزدوري ڪندا هجو ڪهڙو ڪم ڪار ڪرو. جهڙو به ڪرو پر پنهنجي زندگي کي سهڻي خوبصورت طريقي سان گذاريندا هجو ڇو ته زندگي جيڪا هجي اها وڏي خوبصورت مالڪ سائين جي ڏنل امانت هجي. ها ها ان سان گڏو گڏ وري ائين نه هجي ته ماڻهو ڏک هجي ته پوء پنهنجو منهن سڄو پنهنجي جسم پنهنجي گهر کي پنهنجي ڪٽنب کي اهڙو ڏکو ڪري ڇڏي ته اهو غم ڏک سڀن ۾ ورهائي ڇڏي. ڏک جيڪي هجن نه ڏک جيڪي مضبوط ماڻهو هجن انهن جي حصي ۾ ايندا هجن ته ڏکن مان سکندا هجو. خوشين مان وري اهو چوندا هجو ته ڪڏهن جڏهن جي خوشين ۾ هجو ته چئو متان ڪڏهن ڏک اچي وڃي ۽ ته ماڻهو. جيڪڏهن وري ڏکن ۽ تڪليفن ۽ دردن مان به ماڻهو جيڪو نه سمجهندو هجي پوء ته وري اهو ڪڏهن زندگي ۾ به نه سمجهندو هجي نه ئي وري پوء ان جو وري جيڪو هجي جيئڻ جو ڪو مقصد هجي. ها ها جيئڻ جو مسقد هڪ ئي هجي سٺي زندگي گذاريندا هجو سٺي تعليم پرائيندا هجو پنهنجي ٻالڪن کي به تعليم ڏيندا هجو ۽ هي مالڪ سائين صبح جو سج اڀاري ڏسو پکي پکڻ ڪيئن لاتون ڪري پنهنجي ان سير سفر تي ڏسو پکين کي به پنهنجا ٻچا هجن آکيرا هجن جيڪي هوا جي آڌار به ڪيئن وڻ ۾ هجن ڪري پن ڪيڏو نسقان ٿئي انهن کي پر اهي به صبح جو اٿي ڪٿان نه ڪٿان چڳي داڻو کڻي ايندا هجن ان مالڪ اوهان به جي نيرن. ڪهڙي ساراهه ڪري ماڻهو ڪهڙي ڪندو هجي ها. وري رات ٿيندي هجي ته پکي، پکڻ، ماڻهو سڀ وري جيڪو هجن پنهنجي پنهنجي جڳهه تي موجود هجن. وري صبح ٿيندي هجي ته وري هر ڪو پنهنجي جيڪو هجي ڪم ڪار جي طرف روان دوان ٿيندو هجي. اهي سڀ ان مالڪ جا اهي ڪرم نوازيون هجن. سو انهي جي ڪري جيڪي هينئر هاري ڀائر هجن يا ڪرت ڪندا هجن، واپار ڪندا هجن، ڪي اسڪول هجن، ڪي اسڪول کان موڪل تي هجن، ڪي پنهنجي آفيسن کان موڪل تي هجن انهن سڀني کي هي هفتي جو پهريون ڏينهن جيڪو هجي سنڇر هجي، سنڇر جي ڏينهن تي دنياداريء جا ڪم ڪندا هجن وري آچر جي ڏينهن جيڪو هجي اهو مٽ مائٽ دوست گهر ۾ ويهي ڪٽنب سان ڪچهري وري ڪندي هي پنهنجي ٻه ڏينهن. ٻار ٻچي کي ماڻهو گهمائيندو هجي ڦرائيندو هجي انهن کي تفريح مهيا ڪندو هجي وري ان سان انهن جي زندگي جيڪا هجي اها خوشگوار گذرندي هجي پنهنجي ٻالڪڙن کي به جيڪو هجي ٽائيم ڏيندا هجو انهن کي اوهان جي ٽيم جي ضرورت هجي. پر رڳو ٻالڪن سان گڏوگڏ پنهنجي وڏڙن کي به ٽائيم ڏيندا هجو، انهن کي اوهان جو ٽائيم گهربل هجي، پوء ڏاڏي هجي، ڏاڏو هجي، بابا هجي، امڙ هجي، انهن سڀني کي ٽائيم پنهنجو ڏيندا هجو. ائين نه هجي ڪه اهي توهان ننڍڙا هجو ته اوهان کي ڪهڙيون محنتون ڪري، پورها ڪري، ڏک ڏسي، درد ڏسي اوهان کي پالي پوسي جوان ڪن، وري جڏهن اهي بستري تي پون ته اوهان انهن جو ساٿ ڇڏي ڏيندا هجو. سو ائين به نه هجي پنهنجي مائٽن جو ساٿ جيڪو هجي اهو اوهان کي هر حال ۾ ڏيڻ کپندو هجي. سو ان سان گڏوگڏ حال سان گڏوگڏ جيڪي اسان جا هاري ڀائر هجن، زميندار هجن، اڄڪلهه انهن جي اندر ۾ وڏي اڻ تڻ لڳي پئي هجي ته سارين جو اگهه نه ملو هجي ته سارين جو ڇا ڪندا هجون، صحيح نه لٿيون هجن، پاڻي جا مسئلا هجن، هاڻي ڪڻڪ کي پوکون نه پوکون، ڪڻڪ پوئين دفعي ته چوندا هجن ته اسان کي واهه جا پٽڪا ٻڌائي ڇڏيا هجن، هينئر جي ڪمند جو فصل لهي ته انهي جو اگهه تي به وڏو مسئلو لڳو پيو اهو هجي. وري ان جي ڪري مسئلو ٿيندو هجي جو ٻج مهانگا، ڀاڻ مهانگا، وري جو فصل لهندو هجي ته اگهه ئي نه ڪري، پوء زميندار هجي جا هاري هجي جا مزدور هجي، پوء ان جو روح ڪهڙو چوندو هجي ڪه هاڻي اهو اسان ڪرون. ها سو انهي سان گڏ گڏ پوء انهي جون دوائون، اهي ڀاڻ، اهي ايڏا مهانگا هجن، لهي ته پوء ڪو خوشي نه ڪري سگهي، ڪنهن غميء ۾ ڪم نه اچي. پوء چوندا هجن ادا اهڙي زندگي جو ڪهڙو فائدو اهڙي فصل جو، سو فصل هاڻي دنيا ۾ ڏسو جو ابا هاڻي دنيا ۾ ته گهر جي ڇت تي به فصل ڪندا هجن، ننڍيون ننڍيون ڀاڄيون پوکين هي هون جنهن مان گذارو سٺو ٿيندو هجي، جنهن مان گذر سفر سٺو جنهن ۾ خرچ به جيڪو هجي اوهان جو ٿورو لڳندو هجي، وري ناڻو به اوهان ان مان ڪمائيندا هجو ته اوهان جو اڃا به جيڪو هجي زندگي جو وهنوار سهڻو ۽ سٺڙو ٿي پوندو هجي. سو باقي جو اسان سوچون ته ٻه فصل پوکون بس پوء وڏيرا ٿي کائيندا هجون. سو ابا اهو جن ڪيو سو ان وقت انهن جو ڀاڳ. هاڻي ته ابا وقت اهڙو اچي ويو هجي جو ماڻهو هاري ناري مزدور سڀ ڪو ڏکو هجي ته بابا ڏينهن جو گذارو ٻه ويلا ٽي ويلا ڪيئن کائون؟ ڪلهه مان سوچيندو هجان ته دنيا ۾ ڪلهه ائين ڏسان مهراڻ ٽي وي کي ڏسان انهن تي پروگرام هلي صبح جو ته ان ۾ ٻڌائيندا هجن ڪي دنيا ۾ نياڻين جو عالمي ڏينهن هجي ننڍيون نياڻيون جيڪي معصوم نياڻيون انهن جو عالمي ڏينهن هجي ڪلهه ته مون سوچيو مون کي ڏندي آڱريون اچي وڃن ته دنيا ۾ ڏسو ته ماڻهو هر ڏينهن ملهائيندا هجن ته سڀني کي ياد ڪرون. اسان وٽ اهو هجي ته عوام ياد نه هجي، ماڻهو ئي ياد نه هجن، ڪير بک تي گهر جو هجي، ڪير ڀاتي اڃ تي. ياد نه هجي ته ٻي ڪهڙي ڳالهه ڪبي هجي. سو نياڻين کي حد کان وڌيڪ جيڪا هجي اها اهميت ڏيندا هجو. ڇو جو نياڻيون جيڪي هجن اهي وڏي نعمت هجن ۽ انهن کي پڙهائيندا هجو، لکائيندا هجو، انهن کي هنر سيکاريندا هجو. انهن کي سٺي تربيت ڏيندا هجو، اهو سڀ ڪجهه اوهان والدين جي هٿ ۾ هجي. سو نياڻي جي ابا معصوم نياڻيون جيڪي هجن نه ابا انهن کي سٺي تعليم ڏيندا هجن، دنيا ۾ جيڪي ترقي يافته ملڪ هجن انهن تعليم ڏئي انهن شعور ڏئي ڇڏيو هجي، ابا چوندا هجن ته دنيا جا ماڻهو ترقي ڪري ها بابا ترقي تڏهن ڪري ها جڏهن علم حاصل ڪرو هجي نه. هن جي تربيت اهڙي ڪئي هجي، اسان ته هتي چئون ته اسان اهڙا مهمان نواز، اسان تربيت وارا ماڻهو ۽ اسان وٽ ڏسون ته اڃا ڪنهن معصوم نياڻيء کي جيڪو هجي اهو مٿي ۾ ڪنگي به نه هجي، پير ۾ چپل به پوري نه هجي، ان کي وڳو به پورو نه هجي ويچاري کي ۽ اهو ڏسندو اسڪول نه ويندي هجي، مزدوري ڪندي هجي، هٿ اڳيان ڪنهن جي ٽنگي بيهي رهندي هجي ته اهو اسان ڪهڙي ترقي ڪري هجي، ڪهڙو اسان جو شعور هجي، ڪهڙو اسان ڪهڙو علم اسان جو پرايو عقل هجي، هجي. ڪهڙو اسان دنيا ۾ اهو جيڪو ها هجي دنيا نالو سان روشن ڪرون پنهنجي ملڪ ها جو. ها دنيا ۾ اسان ڪهڙو دنيا سان ڪلهو ڪلهي ۾ ملائي هلون، اسان انهن جي ٻه ويلا جي ماني پوري نه ڪري سگهون، گذر سفر ڪري ڪٿان پني منگي ماني کائيندا هجن، هاڻي ان کي اسان جو چئون ته اسان بابا گهڻو ڪجهه ڪري ويا هجون هاڻي ترقي ڏي هاڻي بنگلو ڏسون گاڏي ڏسون شهر ڏسون هي وڏا شهر ڏسون ابا اهڙي اهي وڏن سکارا شهرن جي ڏينهن سڀني جا ٿي سگهندا هجن پوء هاري هجي ناري هجي مزدور هجي پوء جيڪو هجي جهنگ جهر ۾ رهندو هجي جا شهر ۾ رهندو هجي پر پنهنجي ٻالڪڙي کي تعليم ڏيندا هجو، انهن کي هنر سيکاريندا هجو، انهن کي سٺي تربيت ڏيندا هجو، نسن پتن کان جيڪو هجي انهن جو خيال رکندا هجو ڪه اسان جو ٻالڪڙو ٻاهر نڪتو هجي ڪهڙي معنيٰ هن جيڪو هجي ڳالهه ڪئي هجي اڄ ڪهڙو هن اڄ ڪرتب ڪيو هجي اهو سڀ اوهان کي خيال رکڻ لازمي هجي. سو هاڻي اڃا اوهان سان اڄ ڳالهيون ٿين کوڙ بس وڏي هڙ ڳالهين جي ٻڌي اڄ اچي لٿا هجون لٿا ڪٿي گهر ۾ هجون سو ان سان گڏو گڏ وري Mehran T V entertainment YouTube تي چينل هجي ان کي اوهان سبسڪريب ڪريو بيل ان کي آئيڪن. لائيڪ ڪندا هجو بيل آئيڪن ڪندا هجو شيئر ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي صبح مهراڻ هجي شب مهراڻ هجي رام راڌا هجي لوڪ هجن گيت هجن جيڪو به رنگ اوهان جو روح جيڏي مهل به چوندو هجي ڪٿ به ويٺا هجو اهو اوهان ٽچ موبائل کڻندا هجو ان ۾ هر رنگ ڏسندا هجو. هجو. وري ان سان گڏوگڏ مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ يوٽيوب تي پيج هجي ان ۾ اهي ننڍيون ننڍيون اهڙيون ڳالهيون اهي ضروري ڳالهيون کل ڀوڳ مذاقون تي هجن انهي کي وڃي لائيڪ ۽ شيئر ڪندا هجو ۽ هينئر وري مهراڻ ٽي وي فيس بڪ تي به جيڪو هجي اها سڄي ڳالهه اوهان جي سامهون ان ايندي تي به هجي. سگهه ئي سگهه ليو ئي ليو بيٺا هجون وري جيڪو هجي ٽي وي تي ٽي وي تي لمبر هلندو هجي ان تي فون ڪال ڪندا هجو رامو ۽ راڌا اوهان سڀني جي فون ڪال جي انتظار ۾ بيٺا هجن. سو اڄ وري سڪ لڳي هجي ته صبح صبح سان جيڪو مارويء جي ديس ڏانهن هلندا هجون، هي مارويء جو ديس هجي، سو اتي سائڻ عابده پرين ڪانگ کي آواز ڏيندي هجي، آء ڪانگا ڪر ڪا ڳالهه مون سان، منهنجي منهنجي ماروئڙن جي. سو اهو ڏسندا هجون، ان کان پوء واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ڇا هجي اهو ڪڌو ڇا هجي. ها. سا ڪرين. ڪه سا ڪران ڪه تون ايڏانهن سسٽم کي هلائيندي هجين. هيڏي ٻاهر ۾ ڍڳ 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 الائي صبح صبح سان ڪهڙي خساري ۾ لڳل هجين. هونئن ئي هر ماڻهو خساري ۾ هجي ٻيو ڪهڙو وري جيڪو هجي وڏو ماڻهو هجي ننڍو ماڻهو هجي هر وقت جهڙو خساري ئي خساري ۾. آئون رڳو هتي سسٽم سنڀاليندي آهيان هو ته در ڀڃي ڪندو هجي چٽ. او نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نندر نماڻي آهيان نندر نماڻي مون کي آڌار تنهنجو نالي الک جي ٻيڙو تار منهنجو. ٻه ٽي ڏينهن لڳن بس. ٻه ٽي ڏينهن لڳن. آها تنهنجي وات مان. سڀ ساديون، سڀ ڇٺيون، سڀ اهي جيڪي به هجن اهي سڀ تون ڳائين. آها پوء هينئر وقت هجي جواني اچي چڙهي هجي هاڻ ائين راڳ ۾ ميدان ڪرون مقابلا اڃا هاڻ ڪرون. توکي جواني چڙهي هجي. ساول اڃا هاڻي آئي هجي انڌي ڏسندي. هل رسي سڙي وئي هجي وٽ نه ويو هجي. هل. سارو ڪم به اهو هجي. هاڻي هيء وٽ سڙي وئي هجي هاڻي ڏسندي هاڻ تون هل پاڻ. ته ڏس هاڻ اڃا هن جي جواني وري هجي. هاڻي اڃا مس وڃي هي ڏڪرا ٿيا هجون. ها ٻڏي مرڻ جو مقام هجي. ها شرم جي ذري نه هجي ٻيو هاڻ توکي مان ڇا چوان. سرف ذري اندر پئي هجئي ڇرف ذري پئي هجئي تون وڃي ڌوئندي هجين وڳي کي. وڳو هاڻ رڳو هن کي وڳا ڌوئي ڏيون پوء پٽڪا ڌوئي ڏيون روز ويس مٽائين. هلو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم سلام هجي ادا مولا علي مدد ادا ڪير ڪهڙي شهر کان ادا. صفدر عباس لغاري جتي پروگرام جو جنهن بيت کان آغاز ڪيو آهي ان شهر کان ڳالهايان پيو. ڀٽ شاهه کان ڳالهائيندا هجو. جي جي. ها سائين بيت سان شروعات ڪئي هجي ته معنيٰ اها ڳجهارت ڏئي هجي ڀٽ شاهه سائين سهڻي لطيف جي ڀٽ جي ڪهڙي ڳالهه ڪندا هجون سنڌ ڀٽائي هجي ڀٽائي سنڌ هجي سائين اوهان خوش نصيب ماشاءالله هجو. بهترين پروگرام جو آغاز ڪيو ڏاڍو اڄ ماشاءالله ڏاڍي خوشي ٿئي آ ته لطيف سائين جي بيت سان پروگرام جو آغاز ڪيو آهي وري ڏاڍا ماشاءالله انجواء ڪيون پيا لطيف ۽ سائين جي تمام بهترين پروگرام آ تمام توهان چار چنڊ لڳائي ڇڏيا آهن پروگرام کي. بيت سان گڏوگڏ هڪ ننڍڙي ڳالهه به چئي هجي اها ڳالهه اوهان تائين پهتي هجي الائي نه. نه اڃا ڪونهي پهتي پر ڪال هلي پئي مان ويٽنگ ۾ هيس. ها صحيح هجي هاڻي معنيٰ منهن بنهن ڌوئي هاڻي اچي کٽ تي ويٺا هجو. ماشاءالله پروگرام ۾ هڪڙو اسان جو هڪڙو ننڍڙو عرض آ. جي جي. اسان کي سوڍل فقير جو ڪلام ٻڌائيندو ته مهرباني ٿيندي. سوڍل فقير. حاضر حاضر ضرور ٻڌائيندا هجون ادا. وڏي مهرباني قرب هجي. ۾ سڀني کي قيدي سلام قرب ڏيندا ۾ هجو، قيدي قرب ڪري اڄ هجن، قرب وارا محبتون ٿا هجن. وڃن. وڏي مهرباني هجي جيئي لطيف وڏي مهرباني هجي. وڃ ڳالهه ڪرين الائي ڪهڙي مٿان ڏارو ڏريندي هجي ڏارو ته ڏريندي تون هجي. ڏريو هجي هن ويچاري جي ڳالهه اڃا هلي مٿان تون ڳالهائين وري ڏارو مون ڏريو هجي. اسان رڳو ڏارو ڏرون باقي رب تون ڍڪ ڀريندو هجي. نه کل نه کل جي قطار نه ڳالهه نه مهاڙ هل. توکي ڳالهه سمجهه ۾ آئي ته کليو هجان نه توکي ڳالهه سمجهه ۾ آئي ها هجي ڇو نه پوء سمجهه ۾ ايندي هجي وڏو اصل اڪابر هجي. ايتري ڳالهه سمجهه ۾ آئي ته کليو هجان نه پوء باقي ان کي رب ائين ڪندو هجي. رب وري آئون ڪندي هجان. پوء ائين ڪندي هجي ته ڳالهه کي سمجهي پوء وري ان ڳالهه کي معنيٰ گهمائي رب ڪرين. هل رب ڪئي هجي ڍڪ ڀريندو هجي. هاڻي تون سرف سان وڃي هن کي ڌوئي ايندي هجي ته جيڪو چڪرڙو ڏئي اچان. ڀلا ڇا ڪو تنهنجو مغز صحيح هجي. گهر ۾ لڀي ٽڪو پائي آنو ڪونه چڪر ڏئي ايندو او هجان. سرف پيو هجي انڌي سرف پيو هجي. سرف ته پيو هجي پوء؟ پر ڏوڪڙ پئسا لڳن ههڙو مهانگائي جو دور لڳو پيو هجي ماڻهو هينئر پريشان هجي. هن کي ڌوئڻ ۾ ڪهڙا پئسا لڳندا او هجن. ڌوئڻ جي ڳالهه نه هجي چپڙي ڌوئڻ جي ڳالهه نه هجي. نڀاڳ جي چپڙي چوندو هجي هجي. چڪر ڏيڻ ويندو هجان. نڀاڳ جي رڳو چپڙي بس هجي بس. سنڀريو پيو هجي. هلو. سائين سلام عليڪم. وعليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا امام الدين شهرو غازي خان ڳوٺ خيرپور ضلعو. واه واه شناختي ڪارڊ نمبر به ٻڌائي ڇڏيندو نالو. ٻيو خير آ خوش. خير خير اوهان خوش چاڪ چڱا ڀلا ڳوٺ راڄ علائقو سڀ خوش. الحمدالله توهان خوش هو ٻيو خير آ اسان جي دعوت هجيو پيري ڪنواري ميلي جي سائين. سائين اهي اوهان جون محبتون محبتون هجن. تڏهن ته رامون راڌا بيٺا هجن. اهي محبتون اوهان ها جون. پيري ڪنواري ميلي جي دعوت هجيو تيرهين چوڏهين. واه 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 واه. اسلامي تيرهين چوڏهين پيري پل سائين جو ميلو آ سائين انهي جي دعوت لا. سائين واه واه يار ميلا هن واري به لڳا پيا اهو ميلو لڳو پيو هجي سمن سائين جو به ميلو هجي پوء هاڻي ميلو هن واري ٻئي ميلا گهمندو ضرور هجان. سائين وڏيون مهربانيون وڏيون مهربانيون هڪڙو جلال چانڊيي جو ڪلام پيو سائين سٺو پو. ها ضرور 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 حاضر وڏي وڏي مهرباني. مهرباني هجي ادا توهان سڀني جي توهان فون ڪال ڪندا هجو رام راڌا کي ڏسو پسند ڪرو اهي اوهان سڀني جا قرب هجن تون هاڻي ميڙا گهمندو هجين ها. ها تون ميڙا گهمندو هجين انهي منهن سان ڇو؟ ها تون بس اهو گهر اهو رامڻ هاڻي ميڙا گهمندو هجان ادا ميڙو گهمان چڪر لڳايان. تون ٻنهي آڱي ست گهر گهمي اچ هينئن بيهي مان هڪڙي ميڙي جي ڪا ڳالهه ڪران ته اتي توکي اصل. او تون رڳو خبرن جو گهر هجين. هلو. هلو سلام عليڪم نمستي. وعليڪم وعليڪم سلام سلام نمس. نمسڪار هجي ادا حيدر ڇا حال هجي. ادي سڀ خير هجي توهان خوش هجو چاڪ خير ۾ سڀ خير هجي نه. سڀ خير خير. لڳو پيو هجي ٻيو ڪو حال ڪو احوال ڪا نئين ڳالهه پراڻي ادا. ها هن بلڊنگ ٺاهي هجي ها. خير هجي سڀ خير هجي پنهنجي مزن ۾ لڳا پيا هجو پنهنجي روزگار بچن جي لاء پيا ڪندا هجون. ٻني ٻاري جو ڪم ٿيندو هجي نه ڀاء. ها ڀاء هر ڏيندا هجو ڪڻڪ جي پوک جي لاء هر ڏيندا هجون. ڪندو هج ٻني ٻارن جا ڪم اسان کي ته نه آسرو نه اميد. نه نه الله ۾ اميد آهي ادي الله ۾ اميدون آهن. نه نه ضرور هجي ٻني ٻاري ساريون لٿون هجن ئي نه. ساريون اڃا هاڻي پچن پيون ٿيون لٿيون نه آهن پر پچي ويون آهن. پوء اگهه ڀلا صحيح هجي نه ٿيو هجي. اگهه ته ڪجهه ٻه سؤ کن مٿي ٿيو هجي ايترو اگهه نه مليو جيڪو اسان چئون ٿا اوترو نه مليو پر جيڪو غير مليو اگهه ان کان ٻه سؤ تائين مٿي وٺن ٿا واپاري. ضرور ويندا هجن ها باقي جا ڦٽي چونڊي ڇڏي هجئي. ها ڦٽي هتي چونڊي چونڊي ڇڏيو هجي. اهو ادا هڪڙو اهو پاچڪو ته ڪپهه جو ڏيندو هجي سوڙ ٺاهيندا هجون. هڪڙي سونگڙي به نه ڏيندو هجي. ويهاڻي جيترو ڪپهه توهان کي ملندو. ها بس سڀني تون کي جو سلام. آسرو جيڪو هجي نه تون به خبرن جو مور هجين. سڀني کي سلام. تون ڪپهه جو پاچڪو چوندي تون هجين. به خبرن جو مور هجين. هوڏانهن حيدر به خبرن جو مور هجي. رڳو فوٽو ڏيکاريندو هجين پوء هي اسان کي پلاء پچائي جهڙو خواب ڏيکارين بس اتي ئي خواب رهندو هجي. هي هلندو هي ميڙا گهمندو هجي. ها ها ميڙي ته گهمڻ وڃان ها ها. خبر هجي مون کي ميڙا گهمندو هجي. خبرون رڳو هجنئي. اي ها او تون ڇا سمجهي ڀلا هروڀرو ڪا ڳالهه ڪن ڀلا ڳالهه ڪن. مون کي خبر هجي نه. توکي خبر. جيڪو توکي نه سڃاڻي ان کي ٻڌائيندو هجي. راڌل توکي سڃاڻيندي هجي. پوء تون. رڳو مون کي آسرا. اڄ هتي هلون، اڄ هت هلون. ويٺو هتي ئي گهر ۾ هجي. هاڻي هي هليو هجي ميڙا گهمڻ ان منهن سان. اهڙي آئي هجي سدوري نير هڻي ڇڏيا هجني گهر ها کان ٻاهر وڃڻ سدوري تي وري ها آئون ها هجان. گهر کان ٻاهر آ نڀاڳ پنهنجي پيرن ۾ لڳو پيو هجي. لڇڻ پنهنجا سولا نه هجن، نڀاڳي وري آئون هجان. اڃا هي. ڳالهه ڪندي ڪا ٿيندي هجي ئي ڪا ٿئي ئي هلو. ڪونه. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. ادا مان محمد خان رستماڻي ڳالهايان پيو ڊيرا غازي خان مان. ادا ڊيرا غازي خان والا ڇا حال هجي خوش هجين چڱو ڀلو. واهه رب جا احسانن تون خوش آن ادا خير لڳو پيو آن ٻيو سڀ خير. سڀ خير خير لڳو محبتون پيو اوهان هجي جون ادا اوهان. توهان ڏي خير هجي. ادي کي به سلام گهڻا منهنجا. ها ها وعليڪم سلام. ادا خوش هجو خير هجي. واهه الله جا احسان توهان خوش آهيو خير لڳو پيو آ. سڀ سڀ. خير لڳو پيو هجي دعائون لڳيون پيون هجن. ڪيئن موسم هجي اوهان ڏي ادا ڪهڙو نئون حال احوال هجي ان پاسي جو. خير لڳو پيو آ موسم ٺيڪ آ. هائو پروگرام کي ڏسين شروعات کان يا هاڻي ڏٺو هجي. ها نه نه پروگرام ڏسندو آهيان جيڪو. هائو. ها ها بس ڪيڏي مهل نه هوندا آهيون گهر ته پوء مجبوري آ. نه نه پوء گهر ماڻهو ڪم ڪار به ڪري پر صبح جو اهو حال احوال ته هڪ ٻئي کي ڏئي پوء ماڻهو وري دنياداريء سان ضرور ويندو هجي. ها ٻيو ٻڌاء سڀ خير لڳو آ. ٻيو سڀ خير بس اها سڪ هجي اوهان جي به ته جي جي. پروگرام ڀلو آ ڏسون پيا ڀيڻ راڌا جو جهيڙو ٻڌون پيا. هائو ذري اهي محبتون اوهان جون هجن سڀني کي سلام ڏيندا هجو. قرب هجن لک اوهان جا. محبتون. سال لک. هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هينئر تون جيڪا ڳالهه ڪئي گهڙي گهڙي ڦرين پنهنجي هن مسڪين مرد کي جيڪا ڳالهه مسڪين چوين. هلي مان توکي سڃاڻي ٿي ڏيان وڏو مسڪين هجين. مسڪين مرد سان جيڪو تنهنجو اهو رويو هجي نه. ڇا ڪندي هجين هندوري ۾ لوڏيندي هجين، هجان. آڍيندي هجين، سوٽيندي هجين، تنجڻيندي هجين، ڇا ڪندي هجين. اهي سڀ ڪم. مغز ۾ لڳو هجين هاڻ وري تون جو مون کي اهڙي لڳي هجين نيئر وڌا هجنئي. ها ها. چپ پنهنجي لڇڻن ۾ لڳي پئي هجي نيئر وڌا هجن. اهڙو مائٽن سيکاري موڪليو هجي راموء کي اهڙو پينڌ هڻندي هجي توکان اصل هڃ پري هيترو نه ويندو هجي اهڙي لڳي هجي ها اچي ها هاڻي. وڏي اهڙي لڳي هجان ها. کيسي ۾ جيڪو هجي نانگ ٻيٺا هجن هٿ لاهون يا ڦڻ ڪڍن. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. نثار احمد پاڪ ضلع سکر پور خوش ڇا خير. سڀ خير خير اوهان خير ٺيڪ هجو. لڳو پيو هجي. خوش خير. سڀ خير ست خير سڀ خير ست خير ٻيو خير هجي اوهان ڏي ٺيڪ هجو پروگرام ڏسندا هجو. وي آء پي پروگرام توهان جو الله جي مهرباني آ ڏاڍو وڻي ٿو سڀ ڏسون ٿا. واه واه سڀني کي سلام سڀني کي سلام ها ها ڏيندو گهر هجي. ڀاتين کي به. توهان خوش آ خير ادي راڌا خوش آ. ها ها اها ها انهي اها به کي. خوش ٻيٺي هجي توهان ڏي خير هجي. ها الله سائين جي مهرباني آ خوش خير توهان جو پروگرام ڏاڍو اسان کي وڻي ٿو. وڏي مهرباني لک قرب سڀني کي سلام سڀني سڀني کي کي سلام سلام ڳوٺ کي راڄ محبتون. کي گهر کي ٻارن کي ٻچن کي سڀني کي سلام. اها ئي ته گهر ۾ اها ئي ته خوش هجي ٻيو هن کي ڇا ٿيندو هجي هيء اها ول شڪر هجي جنهن هجي کي ڪجهه ئي شڪر نه. هجي هر حال ۾ مالڪ سائين جو شڪر ادا ڪرهون. ابا هيء اها ول هجي جنهن کي تپ ڪجهه ئي نه هجي ٿئي. بخار هجي ليس هجي کنگهه هجي کڻي مغز ۾ سور هجي پر پوء به هر ڌل خوش. پوء به اهو مغز هڻندي رهندي هجي. شڪر هجي. ها ها اهو وات هن جو هلندو رهندو پوء هجي. هڻندو هجي تون به وات توکي ڪنهن جهليو هجي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. نوابشاهه شهر کان ارباب ڀٽي. ادا ارباب خوش چاڪ چڱو ڀلو طبيعتون بهار ٺيڪ هجين. شڪر الحمدلله الله پاڪ جا احسان توهان خوش آهيو فقيراڻي خوش آ. خير لڳو پيو هجي ادا توهان ڏي خير هجي توهان ٺيڪ هجو. الحمدلله پروگرام بهترين الله پاڪ توهان کي خوش رکي آباد رکي. آمين. ڪيئن وقت گذري ابا موسم ڪيئن هجي نباب شاهه جي. رامڻ فقير موسم الحمدلله هاڻي بلڪل صحيح آهي رات جو هلڪي هلڪي ٿڌ هائو. ڏينهن جو هلڪي هلڪي گرمي ليڪن مغرب جي ٽائيم تي الاهي گرمي ٿي ٿئي. هائو اهو پوء اهو موسم هجي بس هاڻي جو بس بدلي هاڻ ٻه موسم. ٽي ڏينهن هجن گرمي مان جند ڇڏ ڇٽندي هجي وري سيءُ. ها سيءُ رات جو سيءُ آهي الله پاڪ سڻائي ڪندو. توهان توهان ٻڌايو خوش آهيو خير آ طبيعت ٺيڪ آ؟ سڀ خير لڳو پيو هجي بادشاهه ٺيڪ هجي گهر وارا ٺيڪ هجن پاڙو اوڙو سڀ ٺيڪ هجي. فرسٽ ڪلاس الحمدلله بادشاهه خان اسڪول ويو آ واهه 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 توهان جو واهه. پروگرام ڏسون پيا الله پاڪ توهان کي آباد رکي. وڏي مهرباني لک ٿورا سڀني کي قرب سلام هجن اوهان لک سڀني جا. ٿورا لک ٿورا سال هميشه جت هجو خوش هجو سلامت هجو. گلن جيان مسڪرائيندا هجو. سو اهو اهڙو ته سيکاري موڪليو هجني ته رامڻ فقير کي جيڪو آ نه هاڻي نه اهڙو هڪڙي پينڌ ڳالهه کي. مائي اهڙو پينڌ قابو ڪندي هينئن توکان هينئن نه وڃي. هاڻي نه هاڻي. هڪڙي ڳالهه کي جنڊ ۾ وجهي ائين پيهندو هجي جنڊ ۾ هاڻي اها هڪڙي ڳالهه. ها. هاڻي اها ڳالهه ختم ئي نه ٿئي. زندگيء ۾. ميڻ وڌو هجي رامڻ هيڏي نه ٿيندو هجي. هاڻي پيهندو هجيس پيهندو هجيس پوء رٻ ڪندو هجي. هاڻي پوء ائين هجي جيئن عوام هجي نه اسان جو گورنمينٽ غور ئي نه ڪري عوام ۾ به ساهه نه هجي ڪو رڙ ڪري ڪو واڪو سو هاڻي رامڻ فقير جو پينڌ نڪتل هجي ته به پيو هتي وڌ ۾ وڌ هن پاسي وري رامڻ فقير هن پاسي بس چڱو ٻيو ٿو هجي هاڻي. ڀلا هڪڙي پاسي چڱو هجي ضروري ته نه هجي جو بس ائين ڀڳو بيٺو هجي. بس تون هجي مني بس رامڻ پيو ڦرندو هجي بس ان چاڪي ڏاند واري ڪار هجي ته ٻيو هاڻي ڇا. هاڻي ڦرڻ پوء تنهنجو ڪم هجي ته پوء ڦرندو هجي. ان ۾ راڌل جو ڪهڙو قصور هجي. او جڏهن ڦيرايو ته تو هجي نه ها نيئر وڏو هاڻي ته ڪم پوء هاڻي. ڦيرايو هجي. سو هاڻي ڀلا هڪڙو وري ڪلامڙو ٿي ويندو هجي. صبح صبح جو ٽائيم هجي حد چيو هجي ته سوڍل فقير جو ڪلام سو اڄ سوڍل فقير جو وري هڪڙو اهڙو سهڻو ڪلام روحاني ڪلام هجي. واهه واهه چڙا تيڏا سهڻا واڄا وڄدا وڄدا هي. هي. سو اهو ڏسندا هجو. ان کان پوءِ واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جت به رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. رامڻ منهنجو ايندو مون کي ڪنگڻ وٺي ڏيندو رامڻ منهنجو ايندو مون کي ڪنگڻ وٺي ڏيندو ڪوڙو هوندو ڪونه ڪنگڻ وٺ. وٺي ڏيندو هاڻي هي مون کي ڪنگڻ وٺي ڏيندو هي چوندو هجي اصل جيڪو هجي زهر به راڌا کي نه ڏيندو هجان ڪنگڻ وٺي ڏيندو هجي. ڪوڙو هوندو ڪونه وٺندس مون کي سونو آڻي ڏيندو رامڻ منهنجو ايندو مون کي ڪنگڻ وٺي ڏيندو ڪوڙو هوندو ڇا ڪندس وڃي کڏ ۾ پوندي هجي. تون هاڻي مون کي ڪنگڻ وٺي ڏيندو هجي ڪنگڻ وٺي ڏيندو هجي. هلو. اها منهن ۽ مسور جي دال. واليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاءُ؟ ابا ضلعو قمبر شهدادڪوٽ ڳوٺ نهال تنيو. ڇا حال هجي ادا خوش هجي چڱو ڀلو طبيعتون بهار هجني. خير آ دعا موسم آ موسم هاڻي وياجي لڳي پئي آ ڀلي ٿي آ. موسم واقعي ڀلي لڳي پئي هجي نه موسم ۾ معنيٰ مڇي کايو ويٺو هجي هاڻي ساڳ لهندا هجن معنيٰ وڃي ٿيا هجن ست خير. ٻڌو جي. سم جي سم جي مٿان ويٺو آهيان مڇي ٻانڌو لڳو پيو آ جام مڇي آ اچي کائي وڃو. يار ايڏان ويٺو هجي سم ۾ مڇي ڪيو معنيٰ ويٺو هجي ڪمايو اهو مون کان نه پڇندو هجي ته گهر ۾ هاڻي اهو ڪري ڇڏيو بس کڏيءَ مان ڪڍي به ڇڏيند رامڻ گهر کان ٻاهر نه ويندو هجي اهو حال هجي. بکيو هجي ادا نڪرڻ جهڙو نه هجي. ٻڌو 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 رامڻ رامڻ. جي ڪرائي. ۽ ڪهڙي ڪرت ڪندو آهين ڪرت ڪهڙي ڪندو آهين؟ جي. مان چيو ڪرت ڪهڙي ڪندو آهين ڪرت؟ ڪرت ڪهڙي ڪندو هجان؟ ها. ڪرت منهنجي اها ئي هجي جيڪو سڄو ڏينهن بيٺو گهر ۾ ويٺو هجي کٽون ڇنندو هجي مون کان پڇندو هجي. گهر جا ادا. پوءِ وري ڪرت ڪندو هجي. صبح جو گهر کي ادا ٻهارڙي ڏيئي ڇڏيندو هجان وري ٿورو ڀتين کي ڇنڊيندو هجان وري ٿورا مڙي 8 10 ٿانو ڌوئي ڇڏيندو هجان ڦريو ٿورو ڏيندو هجي. ٿانو ڌوئيندو هجي، ڪپڙا ڌوئيندو هجي، ماني پچائيندو هجي، ڪاٺيون ڪندو هجي، پاڻي ڀريندو هجي، اها ڪرت هجي هن جي. سگهڙ هجان سگهڙ، او ادا سگهڙ هجان مون کي سگهڙ. نياڻي ملي هجي ادا. هائو. آهي نياڻي هجي نه مون کي يا زال ملي هجي. پوء نياڻي جي پارت هجي، نياڻي جي پارت هجي. بس ابا تڏهن ته اهي سور توسان روئندو هجان ته گهر کان ٻاهر به نه ڇڏي، اهڙي ته سدوري هجئي. جي ڪران. ڪلام ٻڌاء. ڪلام ڀلو توکي ٻڌائيندو هجان، ڪلام ڀلو. وڏي وڏي مهرباني جو مهرباني لک هجي، ٿورا. قرب هجن اوهان جا، محبتون هجن اوهان جون. وڏي ويهي ويهي اهڙي ڳجهارت ڏئي معنيٰ منهنجو جيڪو هجي نه چوندا ته ماڻهو فقير جو ڪو ڀرم رکندو هجي ته سڄو اها ڳالهه شو معنيٰ وڃائي شو ڇڏيو هجي، وڃائي شو ڇڏيو هجي. وڃائي ڇڏيو هجي رامڻ جو. هل وڏو اصل چوندو هجي هت پٽڪو تول ٻڌو، هت بوسڻ رکي، اصل چوين ته مان اصل وڏو شو وارو هجان. اڄ تنهنجو شو سڄو ائين ٿي ويو هجي. گهر جو ڪم اهو ڪرڻ کپندو هجي. هاڻي هن دور ۾ ڀلا هاڻي ڪهڙو اصل هاڻي. ها پردو ڪهڙو ڪبو هاڻي هجي. ڪهڙو پردو ها راڌل جي تون اڳيان. ڇا هجي چڱا ڀلا اهو ڪنئي. هلو. هلو. جي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء؟ صحبتپور بلوچستان مان جمل بلوچ. وو ادا جمن ڇا حال هجئي، خوش هجين، چڱو ڀلو هجين. خير هجي دا تسان توهان خوش هجو ٻيا خير هجن بڙ هجو ٻيا خير. سڀ خير بڙ لڳي ويٺيون هوندا تسان ٺيڪ وي. خير تسان کو بابا هڪڙا عرض هي. ها حڪم حڪم ڪر. مٿي مهيني صحبتپور دا مولوي قادر بخش وڏا بزرگ هستي ان دا ميلا هي. واهه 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 واهه. تسي کو رامو راڌا تنهي کو دعوت تي بابا. بابا هي دل نال اکيان نال اها قبول ڪيتي هي دعوت. او تسان آسو ته پنهنجي پروگرام کو به چار چنڊ لڳويسن تساڏا به دل خوش ٿيسي اساڏا به دل خوش ٿيسي. بس يار دعا ڪر جي کيسي ج ڪرايا ٿيا ته اکيان پير ڪراسون مين ڀرا. ڪرائي دا پرواهه نه ڪر رامو ڀاء ڪرائي دا پرواهه نه ڪر تون مولوي صاحب تي پروگرام تي آ وڃ. بس دعا ڪٿي وي دعا ڪرو ضرور ضرور فقير چڪر کي دعا ڪرو. لڳاسون وڏي مهرباني. دعوت آئي دعوت آن मैं तो वडेरा लगा खड़ा दावतूं त इलाही मिलंदियूं हुजनि। बस थोरो मसलो हुजे। मच्छी बि खाराईंदा हुजनि, पलो बि खाराईंदा हुजनि, मखण जी बि दावत हुजे, बुसरीअ जी बि दावत हुजे। हाणे वरी साॻु ईंदो हुजे, पोइ पली ईंदी हुजे, पोइ चांवरनि जी मानी हुजे। दावतूं त वॾियूं मिलंदियूं हुजनि, पर रामण जो खीसो इजाज़त ॾींदो हुजे त निकिरूं। हिन बि निपटे में कुझु हुजे त ॾींदो हुजे न, हिन बि सदाई मूंखे सूर ॾिना हुजनि जीअं तो ॾिना तॾहिं त हुजनि। चवंदी हुजांइ त वञी को कमकारी कंदो हुजे, को धंधो धाड़ी कंदो हुजे। सॼो ॾींहुं रॻो बसि न कम जो न कार जो ठूस ठूसां हुजे। सुबुह सां घर जा सभु कम कंदो हुजां, पोइ माण्हू जो कहिड़ो हाल बचंदो हुजे, वञी हाणे वरी ॻाल्हियूं कंदी हाणे जे हुजे। ॿाहिरियों न करी त नेठि घर जो ई त कंदो हुजे न, बाक़ी हाणे पोइ हो बुत बाक़ी केॾा कंदो हुजे, ओॾकी भित जहिड़ो। बुत बि घर में कमु न करूं। कमु कंदो हुजे त वहंदो हुजे थोरो। अञा नज़र हई हुजे न त अञा रामण ॿियो हुजे, अञा नज़रूं हणी। हे तोखे मां नज़र हई हुजे। सो हाणे कलाम ॾिसंदा हुजूं, पहिरियां कलाम हलाए छॾूं, उन खां पोइ वरी वापसि अचूं त अञा कचहरी करूं। सो अॼु वरी कलाम हुजे गुलाबी जोड़े खे अव्हां ॾिसंदा हुजो, उन खां पोइ ख़बरूं बि हुजनि। ख़बरूं बि लाज़मी हुजनि, उहे बि ॾिसंदा हुजो। उन खां पोइ वापसि ईंदा हुजो त रामण जूं त इहे ॿारहें ताईं ख़बरूं हलंदियूं हुजनि। रामण मुंहिंजो ईंदो मूंखे कंगण वठी ॾींदो, कूड़ो हूंदो छा कंदसि। रखे हितां सिधा त रखा हुजनि, पोइ बाक़ी अञा छा ॾिसंदी हुजे मूंखे चओ। हाणे सॾींदो हुजे तूं बि कावड़ कर को बसि हर ॻाल्हि ते जेको हुजे बूथ फिटो पियो हुजे, न ॻाल्हि हुजे न महाड़ हुजे, रॻो रुस रुसाणो लॻो पियो हुजे। हाणे छॾींदो मज़ाक कई हुजे, तूं वरी सामान छड़ा भञंदो हुजे। न हे धोई छॾिया हुजनि, सभु धोई रखूं छॾूं, पोइ बि मज़ाक करे हुजे तूं। अहिड़ियूं मज़ाकूं न कंदी हुजे। हाणे हिन सां मज़ाकूं कंदी हुजे, परचंदो हुजे, धोआं धो हे सयूं कंदो हुजे, पोइ बि हिन खे उहो ई हुजे। रुसण जी राणा, कर एॾा तूं माणा। रुसण जी राणा। सॼी हारजी वई हुजे, जेको सुबुह सां वञी को निड़ी कोसी त उहा बि हारे छॾी हुजे। कहिड़ी तुंहिंजी चांहि हारी हुजे, पाण कोप भनी, कड़ा भनी, प्याला भनी, चट कया हुजनि, मुंहुं त मिड़ई त सां मज़ाक करी हुजे। अधु पापो ॿोड़ो हुजे, उन में बि अखूं हुजनि त जो खाईंदो वञे खाईंदो हुजे। मज़ाक में माण्हू खे चिड़णु न खपंदो हुजे। घर जा असां भाती हुजूं, ईअं सम्झंदो हुजे गाॾी जा ॿ फीथा हुजूं। हिकिड़ो पंचर हुजे, ॿियो छा कंदो हुजे? पंचर वरी कहिड़ो हुजे? इहो हुजे। असां पंचर न हुजूं, इहो तूं गाॾे खे छिकींदो न हुजे। हेतिरो पापो खाधो हुजे, उनखे बि पूरो खांड ॾिनो हुजे, हारे छॾियो हुजे। हे हिकु माण्हू करे करे मज़ाक बि बर्दाश्त कंदो हुजे। मज़ाक में माण्हू खे अहिड़ो नाराज़ न थियणु खपंदो हुजे। हाणे रोवण खे बंदि कंदो हुजे। कंहिंखे दाह ॾींदो हुजे? छा चवंदा हुजनि, हेॾो सेपरनि वारो हाणे रोईंदो हुजे। बापू बि न हुजे, कंहिंखे दाह ॾींदो हुजे, को ॿुधण वारो ई न हुजे, न घर में अकेलो मासूम हुजां तॾहिं मूंखे ॿुधाईंदो हुजे, मां वरी कहिड़े मर्ज़ जी दवा हुजां? तूं हिकिड़े ई मर्ज़ जी दवा हुजी। छा हुजां? ॾाइण हुजी, ॾाइण। हाणे असां ॾाइणूं थी वयूं हुजूं। हलो, सलाम। वालेकुम सलाम हुजे अदा। केरु कहिड़े शहर खां अदा? बशीर अहमद ज़रदारी काज़ी अहमद खां। छा हाल हुजे अदा? ख़ुशि हुजी, चङो भलो। तूं तयारु आहीं? तयारु कोन हुजां, तूं थोरो ॻोढ़ा उघंदो। परचायो हुजे, हाणे तूं परचाए ॾींदो हुजे। अदी राधा तूं तयारु आहीं? हा हा, या ठीकु हुजे, मां थोरो रोअंदो हुजां अदा। अदा हे मूंखां नाराज़ थियो हुजे, हाणे परचंदो ई न हुजे। परची वेंदो मन मलाई जो गानो ॿुधाईंदो। असांखे पंहिंजी लॻी हुजे, तोखे गाने जी लॻी हुजे। पहिरें हिनखे त परचाईंदा हुजो। हा, इन खे परचा, मनताज मोलाई जो गानो ॿुधाईंदो। ठीकु हुजे, वॾी महिरबानी हुजे। महिरबानी हुजे। हिते केरु कंहिंजो दर्द न ॿुधंदो हुजे। हिते हिन जा लुड़क गिलनि तां लार करे वहंदा हुजनि। हुनखे कलाम जी लॻी हुजे, वाह जो हे जमानो हुजे। बीह मां लुड़को उघी ईंदो हुजे। हाणे लुड़को घा पिया हुजनि, बीहंदो हुजे हिते। वॾा असल लुड़को जा पोचो खणी हाणे मुंहं ते हणी। हाणे हाय जनानो खिलाए छॾियो हुजनि। पाण पंहिंजा लुड़क था उघणा पवन, ॾींहं अहिड़ा खोड़ था ॾिसणा हाणे हिते बीहंदो हुजे, वॾा तुंहिंजा लुड़कड़ा हुजनि, हाणे लुघणा पवंदा हुजनि, वरी अहिड़ा ॾींहं ॾिसणा पवंदा हुजनि। ठाहे उघंदो हुजे, मथां कजल लही वेंदो हुजे। हिन पासे खां घणा वहंदा हुजनि, हिन पासे खां घणा वहंदा हुजनि। इहे घणा हुजनि। वाह, हेॾो घोड़ो हिकिड़ो हिकिड़ो ईंदो हुजे, हेॾो घोड़ो घोड़ो हुजे या मच्छर जो चकू हुजे, जो एॾो एॾो हुजे। हाणे हेॾे ईंदो हुजे, हाणे हेॾो तोखे मूं परचायो हुजे, तोखे कलाम में परचायो हुजे, तोखे झुमायो हुजे। हाणे खणी झुमायो हुजे, अहिड़ा चक्कर चढ़ायो मुंहिंजो मथो पियो ज़रे घटि वञी किरियो हुजे, घुमायो हुजे। करे त मूं तोखे घुमायो हुजे त वञी ज़प कंदो हुजे, ॿालकड़नि खे जेको हुजे खिल थींदी हुजे। तूं होॾे थींदी, मां पंहिंजा लुड़क उघंदो हुजां। मां होॾे थींदी, हा लुड़क उघंदो हुजे। भला पहिरीं हुजी त उघंदी हुजे न, भला वठंदी हुजे। हाणे बसि, हाणे ठहियो। हाणे वठि भला, या त उघंदी हुजे तूं, वठंदी हुजे या त उघंदी हुजे। बसि हाणे, बसि हाणे, बसि। भला करी तूं ई उघंदी हुजे न, भला अहिड़ो भला हाणे बसि कंदो हुजे। लुड़क हर भरो ताना मिहड़ा ॾींदा हुजे, मूंखे उघड़ा हुजनि। पोइ हुन हुजे, जे रोज़ रुसंदे त मेड़ा मिलंदा है, मेड़ा मिलंदा। ओड़े पाड़े वारा माण्हू तोता मूता खिलंदा। भले खिलनि, बचो छा हुजे। रुसंदे, जे रोज़ रुसंदे त मेड़ा मिलंदा है, मेड़ा मिलंदा। ओड़े पाड़े वारा माण्हू तोता मूता खिलंदा, जे रोज़ रुसंदे। तूं गानो हलाईंदी हुजे त मां अंदरि रोई पोइ ईंदो हुजां। कहिड़ो हलाईंदी हुजां? जेको वणईंदो हलाईंदी हुजां। हाणे दुख में मां गानो हुनखे ॿुधायां त कहिड़ो हलाईंदी? ॿुधाईंदो हुजे न भला, माण्हू खे खणी न ॿुधाईंदो हुजे। जलाल चांडियो हलाईंदी हुजे। कहिड़ो हुनजो? नथी निंड अचे तुंहिंजे फिक्र में मां रोज़ रोज़ हिनखे फिक्र हुजे। सो नाज़रीन, अव्हां ॾिसंदा हुजो जलाल चांड जो कलाम, नथी निंड अचे तुंहिंजे फिक्र में, ॾेई बाहि वियो वां जिगर में। इहो ॾिसंदा हुजो त मां हिन जी बाहि जिगर वारी खे पाणी विझी विसाईंदी हुजां। तूं छॾ हिते बीह भलीकार चवंदा हुजूं पंहिंजे प्रोग्राम राम राधा में। साल हमेशा जित रहंदा हुजो, ख़ुशि ऐं सलामत रहंदा हुजो, हर वक़्तु गुलनि जीअं मुस्कुराईंदा हुजो, हर ॾींहुं अव्हां जो ख़ुशियुनि भरियो ऐं सुहिणो गुज़रंदो हुजे। रोई वरितो हुजे। हा हा, ईंदो हुजां, ईंदो हुजां, असल साह वेंदो हुजे। मेकअप कयो हुजे। सिकंदी हुजे मुंहिंजे लाइ, असल सिकंदी हुजे, साह वेंदो हुजे। अलाए गोड़ा जो गड़िया हुजनि त मेकअप जो लही वियो हुजे। मेकअप लथो हुजे उन खे सही कयो। हा वॾा, तूं मुंहिंजा मेकअप कया हुजनि, असल सुर्खियूं लालड़ियूं पाउडर हया हुजनि। सुर्खियूं लालड़ियूं त जनानी जो कमु हुजे, तूं कहिड़ी जनानी हुजे? तूं फोन वठंदी हुजे, जनानी हुजे। हेलो, ॻाल्हाइनि कोन था दादा। हेलो हेलो, केरु हुजे अदा? कहिड़े शहर खां हुजो? घोटकी खां अदी, घोटकी खां वहीद। अदा ॿियो सभु ख़ैर हुजे, ख़ुशि हुजो, चाक चङा भला हुजो। हा, सभु ख़ैर ठीक ठाक, तव्हां ॾे ख़ैर हुजे पियो। तव्हां ॿुधायो मूंखे कलाम रहमान मुग़ल जो। रामण रोईंदो हुजे, कुंड में वेठो, हाणे उनखे छा कंदा हुजूं? ओ अंधी हो चवंदो हुजे त रहमान मुग़ल जो कलाम ॿुधा, इहो चवंदो। हुनखे अञा ई कलाम जी लॻी हुजे, असांजो अञा लुड़क न बीहंदो हुजे। ओ अदा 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 रामू, तव्हां जंहिं कलाम ॻायो पर नाले अलाह जे मूंखे मुंहिंजो ॿेड़ो पार मुंहिंजो। ॿियो छा हाल हुजे? ठीकु हुजी, चङो भलो हुजी? ॿियो सभु ख़ैर मचो। तव्हां जंहिं कलाम परदे में ॻाल्हायो पर नाले अलाह जे मूंखे मुंहिंजो ॿेड़ो पार। हाय हाय हाय, ॿुधो हुजे न, बसि इहो रूह जी ॻाल्हि कंदा हुजूं। हा त हे मुंहिंजो नंढड़ो मुंहिंजो चए पियो राधा जे लाइ ख़ैर नथी ॾे चई हे। बसि अबा हिनखे तुंहिंजे लुड़कनि जी कंहिंखे बि न हुजे। नंढड़े खे सलाम ॾींदो हुजी चाचे जा। हा सलाम सलाम। ॿियो ॿियो सभु ख़ैर हुजे, घोटकी ख़ैर आहे, सभु ख़ैर, घोटकी ठीकु हुजे, घोटकी वारा माण्हू सभु ठीकु हुजनि। हाल ठीकु आहे, ठीकु आहे। वॾी महिरबानी। सभिनी खे सलाम ॾींदा हुजो, कुर्ब हुजनि अव्हां जा, मोहबतूं हुजनि अव्हां जूं। तुंहिंजे लुड़कनि जो त कंहिंखे ख़्यालु ई न हुजे। ओ चवंदो हुजे त रहमान मुग़ल जो कलाम ॿुधा। अलाए वरी इहो हुजे रामण हुन में मूंखे वरी ॿुधण में थोरो ईअं आयो हुजे, पाण खे हाणे ख़बर हुजे, हर भरो त न नंढड़ी हुजे। हाणे जॾड़ी थी वई हुजे माई। हलो हलो, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। मुझे अदा केर हुजे भाऊ? केर कहिड़े शहर खां अदा? मोहम्मद उस्मान चन्ना, प्रीतमाबाद में। छा हाल हुजे अदा? ख़ुशि हुजी, चङो भलो, तबियतूं बहार हुजनि? सभु ख़ैर दुआ आहे, अल्हम्दुलिल्लाह। वक़्तु कीअं गुज़रे, मौसम कीअं हुजे? हा, मौसम बि सही आहे, अलाह जी महिरबानी, वक़्तु बि सुठो गुज़रे थो। कीअं ज़िंदगी ऐं झूंगार हलंदी हुजे अदा? हा, झूंगार हलंदी हुजे। ऐं ॿियो अॼु तव्हां नओं आइटम पेश कयो हुयो मॉडलिंग वारो, ॾाढो पसंदि आयो। वाह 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 वाह। पोइ हाणे असांजा कमु इहो हुजे त थोरो ॾुख को ख़ुशी को ग़मी जो इहो ज़िंदगी जो हिसो हुजे, हलंदा हुजूं। हा, तव्हां बि अॼु राधा खे ॿुधायो न को कलाम झूंगारे। हा साईं, ज़रूरु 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 ॿुधाईंदा हुजूं। सभिनी खे सलाम ॾींदा हुजो, कुर्ब हुजनि, मोहबतूं हुजनि अव्हां जूं। वॾी महिरबानी, लख थोरा, लख जेके जेके बि तव्हां असांखे ॾिसो, वरी फोन कॉल करो, अव्हां सभिनी जा कुर्ब हुजनि। हा, सो हमेशा अव्हां जूं जेके मोहबतूं हुजनि, अव्हां जूं कचहरियूं उहे असां ज़रूरु इहे मोहबतूं अव्हां जूं क़ाइमु हुजनि। हुन जी वजह जे करे त रामू ऐं राधा जेके हुजनि उभे पेर बीठा हुजनि, सुबुह जो 10 खां वठी 12 ताईं, हर छंछर ऐं आचर। हा, उहो हिन लाइ बीठा हुजूं त सभिनी खां हाल अहिवाल वठो, हाल अहिवाल जी ख़बर पवंदी हुजे, ॾुख दर्द हिक ॿिए सां वंडियूं, तकलीफ़ हिक ॿिए जी खे सम्झूं, ॿियो छा हुजे। तॾहिं तोखे चवंदो हुजां त इटकियूं बिटकियूं न कंदी हुजे असांखे दुनिया सां सिस्टम में। हा, सही हुजे, इटकी मिटकी मां तुंहिंजी बि ॼाणां। हलो, अस्सलाम वालेकुम साईं। वालेकुम सलाम साईं। केरु कहिड़े शहर खां? साईं गंबत खां मोहम्मद हाशिम शेख। साईं मोहम्मद हाशिम शेख साहब, भली करे आयो जी, ख़ुशि हुजी, चाक चङो भलो। शुक्र अल्हम्दुलिल्लाह, अलाह जा एहसान। तव्हां ख़ुशि आहियो? सभु ख़ैर लॻो पियो हुजे। कीअं मौसम हुजे, कीअं वक़्तु गुज़रे, दिलि जी मौसम कीअं हुजे? मौसम माशा हाणे कुझु सही आहे, राति जो कुझु मौसम सही आहे, ॾींहं जो कुझु गर्मी आहे। हाणे ॿ टे ॾींहं हुजे, वरी पोइ बसि असुलु ठार ई ठार हुजे। हा जी, पोइ माशाअल्लाह मौसम वरी सही थी वेंदी। न न, भलो भलो भलो, नेरनि पाणी करे छॾी हुजे। हा, नेरनि पाणी करे कई तव्हांजो प्रोग्राम तव्हांजो आवाज़ ॿुधण लाइ वरी इहो कॉल कई। वाह, अॼु जी ऐं असां अॼु जी जेको आहे सो आवाज़ ॿुधूं, तव्हांजा रंग ॾिसूं। न न, पोइ शुरू खां रंग ॾिसंदो हुजे, हाणे अचे ॾिठा हुजनि। न न न, मां रंग तव्हांजा यको ॾिसां थो पियो, यको अॻु में बि, हाणे अॼु बि शुरू खां ई अॼु तव्हांजा नवां रंग हुया सफ़ा। बसि पोइ जी जी, वॾियूं वॾियूं तव्हांजूं नसीहतूं, वॾियूं ॻाल्हियूं, वॾियूं माशाअल्लाह कयो तव्हांजो तमामु बहितरीनु ॻाल्हियूं सुठियूं जेके आहिनि, माण्हू इन्हनि ते अमल करे त मां सम्झां थो त वॾो माहौल चेंज थी वेंदो। अबा बसि असांजो कमु हुजे इहा ॻाल्हिड़ी करणु, पोइ हाणे नंढड़ा माण्हू जूं कंहिंखे सम्झ में अचे कंहिंखे न अचे। असां ग़रीब माण्हू, ग़रीब जी ॻाल्हि हूअं ई केरु ॿुधंदो हुजे हिन दौर में। सो ॿियो अधी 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 रात रात सां पची वञो जल्दी। अदा मां कहिड़ो अहिड़ो अॼु सुबुह सां पापो चांहि में ॿोड़ो हुजे, उहो बि ईअं खणी जो ٺونٺ هنئي هجيس ته ڪو چانهه به پنهنجو وئي. پرچايو هجي ادا مون ته به اصل همراهه چپ ها ئي نه ڪري. ادي توهان ڏاڍو پرچايو ۽ ادا رامو توهان ادي کي جلد ادي سان جلدي پرچي وڃو دير نه ڪيو ڪائي به. ان سان منهنجو رسڻ ئي نه هجي ويو رسون به پاڻ پرچون به پاڻ نه اهڙو بس. پرچايو هجي هٿ ٻڌا هجن معافيون ورتيون هجن. ها الله الله توهان جي ادي به ماشاءالله توهان جو سٺو ماشاءالله بهترين توهان جي پرفارمنس آ توهان جو آواز اهي ئي اوهان جون پروگرام محبتون ڏاڍو هجن. ڏاڍو وڻندو آ ڏاڍو مزو ايندو آ ماشاءالله. اوهان کي وڻندو هجي تڏهن ته اسان به بي پير بيٺا هجون نه. صحيح صحيح ادي صحيح صحيح بلڪل ٻيو ٻيو ادي خير هجي. سڀ خير هجي بس دعا ۾ ياد اهي محبتون اوهان گهر جون وارن ياد کي ڪندا. سلام ڏيندو هجي ادا. وڏي مهرباني هجي قرب سڀني کي هجن سلام اوهان جا. گهر وارن کي سلام اها ڳالهه وڃي گمبٽ هي تائين پڳي هاڻي هجي. ٻڌندو هجي هي سڄي راڄن کي خبر هجي الڪ ملڪ کي خبر هجي ڪي راڌل هيئن پرچايو هجي. ها بس سال کان پوءِ وڃي ڪو هڪڙو دفعو ڪو پرچايو هجي ته ها هاڻي اهو ته مون هاڻي پرچايو هجي نه پوءِ اهو سال ته ڪڏهن نه پرچايو هجي. مان اهو رسائيندان. وري مون کي ڏک هجي. ها اهو وري مون کي ڏک هجي ڪڏهن پرچايو ئي نه هجي. چوندو هجي ويندي هجي ويندي هجي باپو ڏي پيڪي ويندي هجي تون وري ڪهڙو هجين. اهو وري مون کي ايندو ئي نه هجي ڏڏ هجان چريو ته ڪيئن پرچائيندو هجان وري ڪهڙيون ڳالهيون ڪيئن چوڻ. ڪيئن پرچائيندو هجي ماڻهو توک مان ٻڌائيندي هجان ها ڪو ٻڌائي. وڳو وٺي ايندو هجي اهو ڪا هاڻي اهو پر سرخي ميڪ اپ وٺي ايندو هجي ڪو لالڙي ڪو مساڳ ڪو ڪجل ماڻهو پوءِ ائين پرچائيندو هجي نه پنهنجي جناني کي. مان ڪاوڙيو ته هجان. ٺلها هٿ پرچندي هجان. هينئر تو مون کي پرچايو هجي ڪهڙو بسري پچايو هجي مانيون پچايو هجي چانهه ٺاهيا هجي اوڦراٽا پچائي کڻي آيو مون کي پرچايو هاڻي هجي. هاڻي وري هتان جيڪو هجي فارڪ ٿيو ته توکي اوڦراٽو اصل جيڪو هجي تري پوءِ چيندي هجي کائيندو هجي ٻيو ڇا. هاڻي اي ان منهن سان ائين ڪري تون پچائي ڏيندو سٺو. ها ها ان منهن کائيندو سان هجي پچائيندي هاڻي هجان ائين باقي ڇا کائيندي سان هجي. پچائيندي هجان. هاڻي اهڙو منهن ڪندي هجي وري اوڦراٽو به اهڙو پچائيندي هجي ها نه. اوڦراٽو توکي مان واهه جو کارائيندي هجان اڄ. پوءِ منهن ته ماڻهو سڌو ڪري پوءِ چوندي هاڻي منهن خبرون به وري ڏٺو. اوڦراٽي جون پوءِ پونديون هجن. ها ها وري اهي پوءِ پونديون هجن. سڀاڻي وري ٻڌائيندو هجي ته اوڦراٽو مون ڪهڙو کاڌو هجي. هلو ها وا ابا ڪير ڪهڙي شهر. واليڪم سلام ادا ڪير ڪهڙي شهر کان. مان مديني کان ٿو ڳالهايان حاجي شمس مير جت. ڪهڙي شهر کان ادا. مدينو پاڪ مدينو پاڪ. او ادا جت صاحب ڀليڪار ڀلي پار کان فون ڪئي هجي ڀليڪار هجي خوش هجي چڱو ڀلو هجي. الله سائين خير ڪري سدائين خوش هجو. اهي محبتون اوهان جون اتي آمين. ويهي ياد ڪندا هجو فقيرن کي دعاڙي ڪندا هجو اهي محبتون اوهان جون هجن. توهان پاڻ ۾ ته جهيڙو نه ڪيو نه توهان جي ٻئي جي ٽيليفون به کڻو. ابا گهر ۾ جنانيءَ کي ڪير چوندو جهيڙو نه هجي ادا مڙئي ٿوري ڳالهه تان ڪاوڙيو هجي پوءِ مون پرچايو هجي. هو ته پرچي ئي نه پيو. نه نه مان پرچي هجان هي هاڻي نه اهو. پرچندو هجي ڌول جهڙو منهن ڪيو ويٺو هجي. ها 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 نه نه پرچي آهيو هاڻي باقي ٻيو خير هجي سڀ دوست ٺيڪ هجن. الله سائين خير ڪري سدائين خوش هجي ڪو محبوب مير جت اهو ڪلام ٻڌائي. ذرا ان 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 کي سڏائيندو هجان ان جو ڪلام هتي مون وٽ نه هجي نه هر مان اڳي نياپو ڪندو هجان ته ڪو ڪلام ڳائي ڏيئي ويندو هجي. ائين ڀلا ڇو ٿو ڪرين ڪونهي يا تو وٽ. نه نه هجي ها ته پوءِ توکي پوئين دفعي به چيو هجي مان ضرور ٻڌائيندو ها هجان. باقي ڀلو توهان کي ٻڌائيندا هجون ڪلام. توهان کي ڀلو ڪلام پوءِ ٻڌائي. منتال لاشاري ٻڌائي منتال لاشاري. ها ها اهو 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 اسان وٽ پيو هجي بس هاڻي هاڻي توهان کي ٻڌائيندا هجون. اهو ته اصل ڪلام به پيو هجي نه ته ويجهو هجي وڃي ننڊ مان اٿاري به چوندو آهيان سائين ڪلام ٻڌائيندو هجي اڌ فون ڪئي هجي ڀلي پار کان وڏي مهرباني هجي. قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون جيڪي جيڪي به اوهان سان ويٺا هجن انهن سڀني کي رام راڌا جا کوڙ سارا سلام هجن. سو باقي اهو رجهائڻ واري اها تو وٽ ڳالهه هجي ته وڳو سرخي پائوڊر. مان هي پرچائبو ته ائين هجي نه. هاڻي تو مون کي وڏا شرنگار ڪيا هجن پائوڊر هنيا هجن هاڻي هن لالريون مون کي هنيون هجن رامڻ کي پرچايو هجي. هتان مان فارغ ٿيندو هجي اهڙو آنڍي مون کي سوٽي سونٽي کڻي آئون اهڙو جو سٽڪو ڪڍندي هجانءِ جو ياد ڪندو هجين. هاڻي اهي ڳالهيون اهو اهي پرچائي. ڳالهيون پوءِ پوءِ باقي چوندي هجان پر چيو هجي مون توکي هيڏو ڪلام هتي مون جيڪو هجي ڪڇو هجي توکي جهمايو هجي توکي جهمريون پارايون هجن هتي ويهارو هجي توکي ٻانهن کي زور ڏنا هجن. لال ڦيريون ڏياريون هجن لال ڦيريون وري جهمريون پارايون هجن هلو. وعليڪم سر. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. سر موهن جو ايئرپورٽ کان مشتاق احمد سومرو ٿو ڳالهايان. ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا هجو. الحمدلله سر خير خير توهان خوش آهيو سر ڪيئن لڳو پيا. دعا دعا ڀلا ايئرپورٽ تان جهاز ۾ ويهي ڳالهائيندو هجين ڇا. ها سر بلڪل. معنيٰ چيو هجي ته ايئرپورٽ کان مون چيو اڌو بس جهاز ۾ ويهي فون ڪئي هجي ته رامڻ کي فون ڪندو هجان دبئيء ويندو هجان يا ٻئي ملڪ ويندو هجان گهمڻ. جي سر دعا ڪيو سر وينداسين بلڪل. ٻيو خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الحمدلله الحمدلله خير. موهن جو دڙو ۽ آس پاس جا ماڻهو سڀ ٺيڪ هجن. جي سر سڀ خوش آهن الحمدلله اسان جو دوست آهي غلام رسول توهان کي سلام ڏيندو آهي. جي ادا. غلام رسول اسان جو دوست آهي توهان کي سلام ڏيندو آهي. ان ان دوست کي به سلام چوندو هجين ۽ ڏاڍو سٺو لڳو هجي ته اهڙي جيڪي دور کان تاريخي دور کان جيڪي اتي هجي موهن جو دڙو هجي ان جي پاسي ۾ ويهي اوهان فون ڪندا هجو محبت وارا هجو مڻيادار ماڻهو هجو اوهان ته مونکي ڏاڍو سٺو لڳو هجي وڏي مهرباني. قرب محبتون اوهان جون. وڏي مهرباني هجي سو هاڻي وري اوهان ڏسندا هجو هڪڙو سهڻو ڪلام هجي ممتاز لاساري جي آواز ۾ ڪلام هجي واهه واهه. تنهنجي ڪاوڙ ۾ آ قرب گهڻو تنهنجو پيار الائي. ڇا هوندو تنهنجو پيار الائي. اهو ڏسندا هجو ان کان پوء واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪيون هل هاڻ. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي من پسنديده پروگرام واديء مهراڻ جي مهراڻ ٽي وي جو پروگرام رامون ۽ ان سان گڏوگڏ راڌا جي طرفان به اوهان سڀني کي ڀليڪار هجي. سال جت هجو، خوش هجو، سلامت هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو گذرندو هجي. هي جيڪي رنگ هجن، هي موسمي رنگ جيڪي هجن نه، اسان وٽ جيڪي موسمون هجن چار، انهي ۾ موسم جا رنگ به پوء اهڙا هجن. پوء بهار ۾ گل ٽڙن، گرميء ۾ اوهان ڏسندا هجو ته انب پچندا هجن، کجي پچندي هجي، ميوات پچندي هجي، وري سيارو ڏسندا هجو، سياري جا ڪڙها کاڌا هجن، وري بهار ۾ گل ٽڙندا هجن، هاء هاء پر هڪڙي فون ڪال هجي، هلو. هلو. ادا. ادا ڪير ڪهڙي شهر کان ادا. جي سائين. جي ڪران نالو ٻڌائيندو هجين ڪهڙي شهر کان ادا. دادو شهر کان دادو شهر کان دادو شهر. دادوء کان نالڙو ته رکيو هجن اوهان جو نالڙو ٻڌائيندو هجين. نالو علي حيدر ڀوڳڙي رٽائر استاد آهيان. استاد هجو استاد کي سلام سائين خير هجي چڱا ڀلا هجو. الله جا احسان ٻاجهارن جي. سائين عشق. مولا اوهان کي خوش رکي. وڏي مهرباني لک قرب اوهان پڙهائيندا هجو جا هاڻي پڙهائي اصل دنگ ڪيو هجيو. نه مان رٽائر ڪري ويو آهيان مون کي 20 سال ٿيا آهن رٽائر ڪئي. 20 سال ٿي ويا هجن پوء هاڻي ڪيئن هجو. 20 سال ٿي ويا آهن جڏو آهيان هينئر بهرحال اهو ڪڪرائي ڪلام ٻڌندو آهيان راضي فقير جو ڪلام ڳائيندو آهي علي مراد جتوئي. هائو هائو. ٻڌايو ها اسان کي. ضرور ضرور اهو ٻڌرائيندو هجان. طبيعت صحيح هجي سائين. ها طبيعت صحيح آ بس گهر تي ئي آهيون محبوب هلڻ ڦرڻ لاء آهيون. اوهان جو نالو اسم شريف ڇا آهي؟ منهنجو اسم رامون باگڙي سائين. منهنجو اسم اهو هجي رامون باگڙي سر. الا هت ته رامون راڌا لکجي آيو آ. ها ته پوء رامون هجي باقي راڌا هجي هوڏي ڪمري ۾ بند هجي ان ۾ پنهنجي گهر ۾ هجي او راڌل سائينء فون ڪئي هجي ته پنهنجو اسم ٻڌائيندا هجو مون ها ٻڌايو. اسم اسم نالو ها مون منهنجو نالو هجي راڌل راڌي راڌل راڻي. ها راڌل نه اسان کي ٻڌايو نه ڪلام سائين راضي فقير جو ڪلام آ. ها سائين ها يا. راضي فقير جو ڪلام آ. يار تيري عشق. علي مراد جتوئي جي آواز ۾. عشق هوش عقل سي. ها 101. ها ضرور ضرور هاڻي سائين هر وڏي ڪو مون کي اهو مهرباني نالي ٻڌائڻ لاء سڏ ڪيو هجي. سائين هجي سائين ماستر رهيو هجي. ها. هاڻي وري رٽائر اهو ڪريو هجي ته پينشن وٺي پوء هاڻي 20 هن سال. کي چوندو هجي مون کي اهو ٽيوشن پڙهائيندو هجي. سائين هاڻي آرام ڪندو هجي پڙهايو هجي 60 سال. ها هاڻ معنيٰ جيڪو هجي رٽائر هجي. 60 سال تو جهڙن سان مٿو هنيو هجي سائين معنيٰ سمجهندي هجي. تڏهن معنيٰ نالو ٻڌايو. ها پوء چوندو هجي ته. سائين محترم منهنجو نالو هجي راڌل راڻي. ها سو سائين. هي هجي منهنجو رامڻ منهنجو مڙسالو. مسڪين مڙسالو مسڪين ها ها مسڪين هجي سو هي هجي سائين چيو هجي ته پنهنجو اسم ٻڌايو سو اسان چيو ابا اسم اهو هجي باقي اسان جو سڄو جسم اهو هجي جيڪو حال ها جو حال هجي سو پيش پريان لال هجي. آئي ڀي جائين ڀي دنيا ۾ ڪجهه ڪرڪي دکائين ڀي. ها باقي هاڻي ايندو به هجي ماڻهو ڪري به ڪجهه نه ڏيکاريندو هجي پوء ان جي اچڻ جو فائدو ئي نه هجي. ها سو دنيا ۾ ماڻهو ڪجهه نه ڪجهه ٿي ڏيکاريندو هجي ڪجهه نه ڪجهه اهڙو ڪندا هجو اهڙو ڪندا هجو ٻيو نه ته ڀلا هن وانگي مٿو ئي هڻندا هجو. مري ته هڪڙي ڏينهن انسان ويندو هجي پر اهڙو ڪري ويندا هجو جو راڄ ڳالهيون ڪن ڪي راڌل واهه جي هئي. ها ها. اها ڀلا خوشخبري آ ڇا؟ ڇا هجي؟ اها خوشخبري هجي. تون ته هجين دشمن. نه نه دشمن. تون اهي خواب نه ڏسندو هجين. راڌل. ها ائين مان به ڪونه ويندي هجان وٺي پوء اڳيان هلان. راڌل ائين ڪيئن چوندي هجين راڌل ائين ڪيئن چوندي هجين. ڇا کڻندو هجين؟ راڌل بيهه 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 راڌل جي مٿان اهڙيون اهڙيون ٿوريون صبح سان ائين ڳالهيون نه ڪندي اهو هجين. ڇا؟ ٺڪر گهوريو هنيو هجي. ها ٺڪر گهوريندو هجي ڪو ته سو جو نوٽ گهوريندو هجي. هاڻي تو تان ٺڪر ئي گهوري سگهندو هجي ماڻهو پاڻ ئي اهڙي هجي. تون هجين منهنجو دشمن. پوء. تون ته هجين دشمن. پوء راڌل ٺڪر گهوريو مان هجي. سڃاڻان ها ٺڪر گهوربو هجي مٿان. پوء. ساهوند شيء گهوربي هجي ٺڪر گهوربا هجن. هل. عقل هجي اهو. هلو. السلام عليڪم سر. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. سائين ڌڻي بخش جمالي گنداخا تحصيل ضلع جعفر آباد بلوچستان. سائين جمالي صاحب ڀلي ڪري آيو هجين خوش هجين چاڪ چڱو ڀلو طبيعتون بهار هجني. خير خيريت توهان جو پروگرام ڏاڍو شوق سان ٻڌندا آهيون ڏسندا آهيون ڏاڍو دل کي سڪون ملندو آ. اهي اوهان جون محبتون هجن يا اوهان جي سڪ هجي جيڪا اوهان کي اسان کي ڳنڍيو ويٺي هجي ادا. ادا ڏاڍو اسان کي پروگرام پسند آهي توهان جو اهو جيڪو اسان کي هتي کلائيندا آهيو ۽ اسان جو روحاني ڪيفيت جيڪو آهي سو بهتر ٿي وڃي ٿو معنيٰ اسان کي ڏاڍو خوشي محسوس ٿئي ٿو جو پاڪستان جو جيڪو مهراڻ چينل جيڪو آهي سو ڀرپور جيڪو آهي سر انجام ڏئي ٿو ۽ پروگرام واحد چينل اهو آهي جيڪو اهو توهان جو جيڪو پروگرام هلي ٿو ڏاڍو اسان کي پسند آهي سائين. اهي اوهان جون محبتون هجن اوهان ايڏي غور سان مهراڻ ٽي وي کي ڏسندا هجو ۽ رام ان جا راڌا کي ڏسندا ان هجو جا وري سڀئي ڳالهون ڪرو اهي اوهان جا قرب هجن. اسان توهان کي جيڪو آهي سو سلام پيش ڪيون ٿا سلام پيش ڪيون ٿا توهان کي جيڪو توهان جي پوري ٽيم کي جيڪو آهي سو سلام پيش ڪيون ٿا اهڙا سائين پروگرام ٿيڻ کپن جيڪو اسان جي ماحول کي سڌاريندا هجن. اهو اوهان ڏاهن واري ڳالهه ڪئي هجي ڪي سالڪ ئي سمجهندا هجن سو اسان جو ڪم هجي پيار محبت ونڊڻ اوهان جي چهري تي مسڪراهٽ ڏيڻ اسان جي محنت اها هجي سو اوهان وٽ قبول پئي هجي اسان سمجهو ته خرار ڪمايا هجن. اسان جو ڏاڍو دل کي ڏاڍو دل کي سڪون اچي ويندو آهي جو توهان جو پروگرام اسان ڏسي ڏاڍو اسان کي خوشي محسوس ٿيندو آ. سڀن کي قرب سلام. قرب اوهان جا سڀنين کي سلام محبتون اوهان جون. بلوچستان جي سڀني ڀائرن کي ڀينرن کي ٻچڙن کي سلام هجي سو اوهان ڪٿي به هجو دنيا جي ڪهڙي ڪنڊ ڪڙڇ ۾ ويٺا هجو بس بس خوش مڙس ۽ سلامت رهندا هجو خوشيون هميشه اوهان جا قدم چمنديون هجن. هو چوندا هجن ابا ڪنهن کي ڏيندا نه هجو ته ڪنهن کي ڏکائيندا به نه هجو ڪنهن کي اصل وڃي ڪو زور خرار نه ڏيندا هجو پر ٻين کي وڃي مسڪراهٽون ڏيندا هجو. ڪنهن ٻئي کي اها معنيٰ سمجهندو هجي ڀلي عبادت ۾ شامل هجي ها. دنيا دولت هيرا جواهر. سڀ ڪو ڏيندو هجي پر مسڪراهٽ جيڪا هجي اها وڏي دولت هجي. سو هاڻي اڄ پروگرام مان انهيء دعا سان موڪلائيندا هجون ته جيڪو. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. سو ويندي ويندي هڪڙو روحاني هڪڙو ڪلام هجي سو جي ادي چيو هجي ته ڪيفيت کي اسان جي کي هي پروگرام پر مهراڻ ٽي وي جا جيڪي رنگ هجن اهي ڪيفيتن جا رنگ هجن اوهان جي ڪيفيت مطابق پروگرام ٿيندا هجن اوهان جي سوچ جي آڌار اوهان کي ان محبت جي ڪڙي ۾ آڻڻ لاء هڪ ٻئي سان محبتون ونڊڻ لاء اهي رنگ هجن مهراڻ ٽي وي جا جيڪو اوهان پسند به ڪندا هجو ۽ بي باڪيء سان اوهان ڳالهه به ڪندا هجو سو ويندي ويندي اهو ڪلام اوهان ڏسندا هجو سڏ ۾ سڏ. رام راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي رام راڌا کي اجازت ڏيندا هجو ۽ اهو ڪلام جيڪو هجي اهو اوهان سڀني جي نانء. پر ان تان ويندي ويندي ڀٽائي جو بيت هجي ان ڪلام سان گڏوگڏ ته صدائتي سڀڪا بک نه باسي ڪا صدائتي سڀڪا بک نه باسي ڪا جيهي تيهي ذات جي جنبش ناهي جاء مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري. جيئي لطيف هاڻي تون هلندي هجين.